بلوچ قوم و بلوچ راج ءَ را این ڈی بلوچ ءِ پرمہریں سلام۔ دعائیں رب پاک ءِ گوما کہ مدام گل و شادان بات ئے، وشیانی جمر شمئے سرا ساہیل و ساچان باتاں، گم و سکی مگندات ئے۔ گلیں چاروکاں، مرچی یک نوکیں بتلے شمئے خذمت ءَ ما پیداکاں۔ آ بتل چو اے وڑا ایں کہ اشتاپیں کاراں پاد ماں پلاراں ماں اڑیت۔ اشتاپیں کاراں پاد پلاراں ماں اڑیت۔ بزاں ہچ کار پہ اشتاپی شریں وڑے ءَ بیت نہ کنت۔ اے بتل ءِ دو پژدراں۔ اولی پژدر چو اے وڑا انت کہ گوشنت، توم کار ءِ وہدا دہکانے وتی ڈگار ءَ کشگا بیت کہ آئی ءَ کمے توم لازم بیت و وتی چکارا راہ دنت، برو چہ میتگا توم بیار۔ چک کہ پہ توم ءِ آرگا روت، گڑا کموکے دیر کنت۔ دہکان چو اشتاپ کارا بے صبریں مردے بیت، پہ چک ءِ ودارا باز نہ نندیت، گوں گشادیں گاماں وت روگا لگیت۔ وت روگا لگیت کہ ڈگار ءِ تہا جاگہے گوں پلاریا مان اڑیت و کپیت۔ ہمینچکا چکے ہم کیت رسیت و پتا گندیت، جستے کنت کہ آ ابا چے بیت؟ پت پسہ داں، انچو اشتاپیں کاراں پاد ماں پلاراں ماں اڑینت۔ تو کموکے دیر کت، من اشتاپ کت کہ وت پہ دانے رندا رواں، ہمیشیں پلاریا ماں اڑت و کپتاں۔ دومی پژدری کسہ چوش ایں، گوشنت کہ روباہ ءِ زال چلگی ایں، درداں گپتگ۔ گڑا آئی ءَ گوں روباہ ءَ گوشت، تو برو دینبوگے بچار و بیار کہ منی زنک ءِ وہد ایں۔ دینبوگ ہما بلوچی ءَ گوشاں بلک۔ روباہ ءِ جن روباہ ءَ گوشی کہ برو بلکے رندا۔ روباہ وتی داب ءَ تران و سیل کنان ءَ شت۔ بازیں جاگہاں بازیں وہدے چکر ات و دینبوگے دست نہ کپت، بزاں بلکے نہ دیست۔ گڈیا ناامید بیت و پدا واتر کت۔ بلے نی باز روچ گوستگ ات، روباہ ءِ زال چلگ بوتگ ات و چکے ہم رستگ و مزن بیتگ ات۔ روباہ اشتاپی تچان و سرکنڈ وران وتی ہونڈ ءِ نیمگا پیداک ات کہ ہونڈ ءِ نزیک ءَ پاداں گوں پلاریا مان اڑت و کپت۔ روباہ ءِ چک ءَ وتی پتارا، وتی پت کپگا دیست، میدانے کت و پہ پتا شت و جستی گپت، ابا، باریں تو کپت ئے؟ گڑا روباہ ءَ دہرائینت، انچو اشتاپیں کاراں پاد ماں پلاراں مان اڑیت۔ گلیں چاروکاں، واقعی اشتاپی کار ہچ وڑا شر نہ بیت۔ انسان کجام بھی قسم ءِ کارے بکن، آ کار ءِ توکا تحمل المی ایں۔ اگہ اشتاپی ءَ بو، گڑا لازم آ کجا نہ کجا وڑے نہ وڑے ءَ مصیبت و جنجالے ءَ دچار بیت۔ ہمے بتلا گوں شمئے کرا موہ لوٹاں، دیمترا یک نوکیں بتلے ءَ گوں شمئے خذمت ءَ حاضر باں۔ اللہ شمئے پشت و پناہ بات۔